تے اللہ کتاب جیل در ترو رہی تڑلی حافظوں نے وسطا دیجے تڑلی حافظوں نے وسطا اب کونے کونے چھے وہ جڑل ویح کے ختم شوی نرائی وینر روانش سترگی نرائی وینر روانش سرین ای خندق سروئی دی کیوبا کو جیلے کے حافظون تڑلی دی دلوسین ای پات کڑائی کے نریشور یہ تو وسطا خالات بہترین جوڑو فرمائے خدا فتنے ختم فسادات ختم کے ای بدینائی نمک حفاظت و فرمائے دا اجتماع قبول کے منتظمین تا جزائے خیر ویر کے کیم خفاظ چی جوڑ شول اللہ دا دے خپل قوم دے برا مقتدا جوڑ کے مزید چی کیم جلسے پوتی دی اللہ دے ہر قسم فتنے نے وسطے خدا ایک جل مدرسہ اللہ دے اسمون استیری غندے وزلے چی زیگ اس رب ہم کرائی